سگهڙ ڳجهارت چوي ٿي. ها سائين. اهو نالو ته منهنجو نه هو، توکي ذات ڏسي پوء نالو ٿيس، هاڻي ڳول ته خبر پئي جاني. واه سائين واه، اهو نالو ته منهنجو نه هو. اهو نالو ته منهنجو نه هو، توکي ذات ڏسي پوء نالو ٿيس. توکي ذات ڏسي پوء نالو ٿيس. واه جي سکڙي آ ماشاءالله. نالو سائين رکيو ناهي. سائين بچي. نالو ڪريم امداد نالو. سائين بچي. نالو سائين روحل نٿي چئي عنايت نٿي چوي. بچي سائين بچي. سائين چڱو ڪو متارو نالو نٿي چوي. سائين بچي. نالو سائين ڇا ٿي چئي نالو شادي ڪو گهوٽ نٿي چوي. سائين بچي. نالو ڪو جمن ڪو آچر سومر نٿي چويس. سائين نٿي چئي بچي. نٿي چوي نالو ڪو پيارل ڪو سينگار سائين. سائين بچي بچي. سائين نالو محب متان منٺار پئي چويس. سائين بچي جاني. اڃا بچي. اڃا بچي. واه سگهڙ واه نالو ته منهنجو نه هو توکي ذات ڏسي نالو ٿيس. اهو نالو ته منهنجو نه هو توکي ذات ڏسي پوء نالو ٿيس. نالو ٿيس. نالو سائين کجي نٿي چوي. سائين بچي. نالو انب به متان نٿي چوي انب. سائين نٿي چوي. نالو پتاشو. نٿي چوي سائين. روحل وريل نالو. نٿي چئي سائين. قبول نٿي چويس. سائين نٿي چوي. الله واه سائين واه قبول به نٿي چويس نالو نالو سهڻو نٿي چويس من. سائين بچي. نالو نالو الله ورايو الله بچايو نٿي چويس. واه سائين واه بچي. نالو گلڻ نٿي چويس گلاب گلاب سائين. واه سائين واه بچي بچي. واه سائين واه واه جي سکڙي نالو ته نه نالو دلبر ڪو ديدار. سائين بچي. ڪو جاني ڪو معشوق نالو. سائين بچي. ڪو سهڻو نالو نٿي چويس سهڻو. سائين بچي بچي. واه سگهڙ واه. نالو ته نه هو. ورائي پڙهه سهي. سائين ڳجهارت چوي ٿي، اهو نالو ته منهنجو نه هو، ذات ڏسي پوء نالو ٿيس. ذات ڏسي پوء نالو ٿيس. ذات ۾ سائين ٿورو ڀلا اچونس. ذات ڇا ٿي چويس؟ ذات، ذات جوڳي سامي نٿي چويس. سائين بچي. ڪي گوري ڪي ميمڻ نٿي چويس. سائين نٿي چئي. ڪي ورياهه ڪي کدري نٿي چويس. ذات ڪي جلباڻي سائين ڪي جيلاني نٿي چويس. سائين بچي. ذات، ذات، ذات يا ماسا نٿي چويس. سائين بچي. ڪي گوري ذات نٿي چويس. سائين نٿي چئي ڪي بچي. اوڏ، ڪي فقير، ڪي پينو نٿي چويس، ڪي سردار، ڪي مير نٿي چويس. سائين بچي. نٿي چويس. نٿي چئي. ڪي سومرا، ڪي سائين ڪاسائي نٿي چويس. نٿي چئي سائين. ذات ڪا ڪوري، ڪي مشوري، ڪي سائين مير بحر، ڪي ميمڻ نٿي چويس. سائين نٿي چئي بچي. ذات، ذات يا ڪي ڏهيا نٿي چويس، ذات يا ڏيپر نٿي چئي، ڏنگراج نٿي چوي ذات. سائين بچي بچي. ذات جا ڪي سومرا نٿي چويس. سائين بچي. واه سگهڙا ذات جا سائين کوسا ڪي چنا چانگ سائين نٿي چويس. واه سائين واه بچي. ڪي سائين ڀرٽ نٿي چويس ڀرٽ ڪي ٻهڪ نٿي چويس. سائين بچي. ڪي موچارا نٿي چويس ذات يا زنگي جا نٿي چويس. واه سائين واه بچي. ذات جا ڪي ڪانڙيا نٿي چوي ڪانڌڙيا نٿي چويس. سائين بچي. ذات جا ڪي پير ڪي ذات جا ڪي پاتا نٿي واه چويس. سائين واه واه سائين واه واه سائين واه پاتا. پاتا پاتا پاتا. واه سگهڙا واه واه سگهڙا سڻا سائين سڌو ڪيوس. سائين سڌو ڪيون ٿا. سائين سر آهي ليلان چنيسر. ليلان چنيسر واه سائين واه واه واه. سائين اهو نالو ته منهنجو نه هو. واه سائين ذات ڏسي پوء نالو ٿيس. ها سائين. سائين هڪڙو نالو اٿئي آندل. واه واه. ذات جا اٿئي پاتا. پاتا. ۽ ٻيو نالو اٿئي بودلو. واه سائين واه. جڏهن ليلان چنيسر. ها سائين. چنيسر جي سامهون هار پئي آئي. آها. اتي ڪنهن سگهڙ جي نظر آ سائين. واه واه. چئي ته اهو هار آندل ته منهنجو نه هو. واه واه. اهو پاتو ڏسي پوء آئون بي دلو ٿيس. اهو هار تو آندو ڪٿان؟ واه سائين سائين اها آهي ڳجهارت واه مٺا. واه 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 لاجواب سکڙي. ها سائين. من جنهن مهل هار ليلان پائي. پائي ان جي سامهون سينگار ڪري آئي نه. سينگار ڪري آئي. چنيسر جو هار ورتل ئي ڪونه هو. ورتل ئي ڪونه هو. چئي اهو هار ته منهنجو آندل نه آندل ناهي. ها. پاتل ڏسي بي پوء دلو بي ٿيس. دلو ٿيس. تمام لاجواب سکڙي جي ته سائين واه واه تمام لاجواب گهري کير واري سکڙي هئي دوستو هي ويڊيو توهان کي سٺي لڳي ته هن ويڊيو کي لائڪ ڪمينٽ اڳتي شيئر لازمي ڪندا ته جيئن اسان جا نوان سگهڙ به ۽ پراڻا سگهڙ به هن ويڊيو کي ڏسن ۽ لطف اندوز ڪن سنڌ سلامت ساٿ سلامت ساٿ سلامت.